استاد زنکدن حالت تے پتا ستیری گی تماتو آیا تا بدار مان کو تا بوی یو عقل من پکار دے چی ما تا دا مرگ حالت بیان کی چی پا دس تیری گی نو پلارا اس پتا دا زنکدن حالت تے چی پتا بندی ستیری گی اس چی زنکدن بس حالت کی رازی سنگ حالت پا می کم حالت کے بران روح ہی جی اس سختی بی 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 عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی دا دوارو جہان و سردار دا زنکدن حالت چی شورو شونو یولو خیمخی تپروتو اگی کی اوبوی نبی علیہ السلام باغلوخی کی دیسی لاس لن کو اور دیسی بیراخ کا بمخوی لا الہ الا اللہ ان للموت سکرات لا الہ الا اللہ ان للموت سکرات نشت دے لائق دا عبادت سیوا دا اللہ نا دا مرگ دیری سختی دی دا مرگ دیری سختی دی لا الہ الا اللہ ان للموت سکرات بے شک دا مرگ دیری سختی دی دا مرگ دیری چپی دی بس دق دعا بے کولا او لاس پہ لمدو دیسی بے پا مخراق او دعا بے کولا اللہم حوین علی سکرات الموت دا دعا کوئی خواہ اللہم حوین علی سکرات الموت یا اللہ پما دا مرگ حقت سختے آسانی کی خدایا پما دا مرگ سختے آسانی کی زمازن کدن آسانی کی اللہم حوین علی سکرات الموت یا اللہ دا مرگ سختے و چپیرہ بندے آسانی کی اللہ پمائی آسانی کی دمرا سخ حالت دا مرگ دیر سخ حالت عمر ابن العاص رضی اللہ تعالی عنہ دا یو صحابی دے دا زنکدن ٹیب شورو شنو بچیر آگے خواتا و سرکین استا وی پلارا تا با یو خبر کولا وی پلارا تا با یو خبر کولا چی یو عقل من کس پکار دے چی ما تا دا مرگ دا حالت ہوئی چی پا دا باندی پا دیر ٹیم ستیری چی پا دا باندی پا دیر ٹیم ستیری گی وی تا با دا وینو استاد زنکدن حالت تے پتا ستیری گی تماتو آیا تا با دا ارمان کو تا با وی یو عقل من پکار دے چی ما تا دا مرگ حالت بیان کی چی پا دا ستیری گی نو پلارا اس پتا دا زنکدن حالت تے چی پتا باندی ستیری گی اس سحالت تے عمر ابن العاص رضی اللہ تعالی عنہ ورطوئی دا دا بیان ٹیم ندے زنشم بیانا والے بس زد دے ٹیم کی بیان نشم کولے خما تو دیسی محسوسی گی کنا لکا چی دا پلان کے غر چاراغستے دے و زما دا سینی دا پاس ہی خیلے بس ما تو دیسی سختی محسوسی گی لکا دا غر چی بھی دا سینی دا پاس پروت دے پا دیسی حالت کی